ਸਤਿਨਾਮ ਸਤਿ ਸ੍ਰੀ ਅਕਾਲ। ਇਕ ਓੰਕਾਰ ਸਤਿਨਾਮ ਕਰਤਾ ਪੁਰਖ ਨਿਰਭਉ ਨਿਰਵੈਰ ਅਕਾਲ ਮੂਰਤਿ ਅਜੂਨੀ ਸੈਭੰ ਗੁਰ ਪ੍ਰਸਾਦਿ ਜਪ। ਆਦਿ ਸਚ ਜੁਗਾਦਿ ਸਚ ਹੈ ਵੀ ਸਚ ਨਾਨਕ ਹੋਸੀ ਵੀ। ਸਤਿਨਾਮ ਸਤਿ ਸ੍ਰੀ। ਸੁਖਮਨੀ ਸਾਹਿਬ ਜੀ ॿी अष्टपदी जो ॿियो पद। सगल सृष्टि को राजा दुखिया, सगल सृष्टि को राजा दुखिया। हर का नाम जपत होए सुखिया, ओ हर का नाम जपत होए सुखिया। लाख करोड़ी बंधन पर, लाख करोड़ी बंधन पर, लाख करोड़ी बंधन पर। हर का नाम जपत निसीतरे, ओ हर का नाम जपत निसीतरे। अनक माया रंग तिख न बुझा, अनक माया रंग तिख न बुझा। हर का नाम जपत आघावे, ओ हर का नाम जपत आघावे। जय मार्ग हो जाते के, ओ जय मार्ग हो जाते के। हर नाम संगे होत सुहेला, वागूत हर नाम संगे होत सुहेला। ऐसा नाम मन सदा ध्याये, नानक गुरमुख परम गति पाइए। ऐसा नाम मन सदा ध्याइए, ऐसा नाम मन सदा ध्याइए। ओ नानक गुरमुख परम गत पाइए। गुरु नानक गुरमुख परम गत पाइए। आ सुख मनी सुख अमृत भगत जना के मन विसरा। ਸੁਖਮਨੀ ਵਾਹ ਸੁਖਮਨੀ। ਸ਼੍ਰੀ ਰਾਮ ਰਾਮ, ਸ਼੍ਰੀ ਰਾਮ ਰਾਮ ਰਾਮ। संतनि जे वचननि जो वेही वीचार कजे, उनजी कृपा थिए, उन्हनि खे वचननि जे सम्झण जी प्रभु कृपा करे जेका सुबुद्धि जी बख़्शिश कई आहे। वीचारणु ज़रूरी आहे। वीचारण सां कुझु न कुझु असांजे हृदय में ईंदो। शांति मां अशांति ठही आहे, रोशनी मां अंधारो निकितो आहे। सत्य मां असत्य प्रगट थियो आहे, अमरता मां मरता प्रगट थी आहे। राम पर इहो ई मूल वेद जो कथन आहे। असां असत्य मां सत्य ॾे वञूं, असांजो पंधु सत्य ॾे हुजे। असत्य संसार में रहंदे मन जी गति जो ध्यानु ओॾे हुजे। राम और संसार अंधारो, हिन अंधारे मां असांजो वञणु प्रकाश ॾे थिए। और संसार मरता आहे, असांजो वञणु अमरता ॾे थिए। आत्मा अमर आहे, प्रकाशक आहे, सत्य आहे। श्री राम। बस इहे बुनियादी सम्झ आहे असांखे हृदय में हुजणु घुरिजे। प्रभु कृपा सां इहे असांजे हृदय में वसी सघंदियूं। उन खां कृपा घुरूं। साईं दया कयो, शांति थिए, शांति कान्हे मन में, घर में। राम काॾो ईंदी बाबा? मन ॿाहिरि उथियो, बस अशांत थियो। आत्मा मां माया उथी त माया जो अस्तित्व ई प्रगटाव में आहे, फैलाव में आहे। फैलाव कचो आहे। राम ख़्याल खे बंदि कर, शांति शांति आहे। त थोरे मां ई घणो थींदो आहे। जंहिं वटि घणो थी वियो और उन्हीअ वटि थोरो आयो, उन खां हालत पुछो वञे। राम बाक़ी थोरे मां ई वधंदो वेंदो, वधे वधणो आहे। असांजा भावना वधाइण जी न कयूं। भावना आई माना ॿिए खे ॾिठोसीं वधे थो, मां बि वधां, पोइ सुखी थींदुमि। हिन वटि बि एतिरा टपड़ा आहिनि, मां वटि बि एतिरा गॾु थियनि। राम पोइ त वञी पिछाड़ी पुछो वञी राजा खां, जेको सॼी संपत जो मालिक आहे। सगल सृष्ट को राजा दुखिया। राम राम राम। इहो असां ख़्याल सां न, प्रभु कृपा करे हिकु बेख़्याल ॿुधी छॾियोसीं। ख़्याल सां ॿुधूं त हाणे जो हाणे परिवर्तन अची वञे। और सुख चाहंदा, सुख तुंहिंजे अंदरि में आहे, पदार्थनि में न आहे। पहिरीं भुल तुंहिंजी उहा दूर थिए। राम सुख सागर, शांति जो सागर, आनंद जो सागर तुंहिंजी आत्मा आहे। اهو اندر آهي، تڏهن تون شانتي وٺي سگهين ٿو. جڙ پدارٿن ۾ سک ڪونهي، نه شانتي آ، نه آنند آ. تنهنجو تو ۾ آ. شري رام. هر ڪا نام جپت، نام من ۾ هلي پيو، بس نام پرڪاشڪ آ. پرڀو آتم ديو سان جوڙڻ وارو ماڌيم نام آ. ڪامنائن، واشنائن، اهنڪار جي مٿان نينترڻ ٿي ويندو. هوء سکي آ، هوء سکي آ. شري رام. نه ته اصلي سک کي تون خود لتان هڻي رهيو آن، ڌڪا ڏئي رهيو آن شانتي کي، آنند کي، ملندو ڪاٿئون؟ صاحبن ٻاڻي ۾ چيو، بستا توٽي جهمپڙي. ڏاڍو مهتوپورڻ پوڙي آهي هڪ صاحبن ۾. بستا توٽي جهمپڙي رهڻ جو مڪان ٽٽل جهوپڙي. سائين بابا جن در ٽپڻ سان يا حڪن جي جاء سڏيندا هئون. حڪنار ته سدائين ٻارهن ئي مهينا اتي رهندا ها. اونهاري ۾ ٻاهر ٿورو ايندو هو رات جو آسڻ مهل. سياري ۾ به اندر کئيدو هو. باقي ڏينهن سڄو اونهاري سياري اتي ئي. باقي 15 ڏينهن ستسنگ بابا سائين جن صبح جو ته اتي ٿيندو ئي هيو. سياري ۾ به اونهاري ۾ به ٻاهر ورانڊي ۾ آشا ديوار. شري رام. پر باقي رات جو هولي کان چيٽي چنڊ تائين اهي ڏينهن هولي رات ٻاهر نڪرندا ها ستناڻ تي، ڌوڙي ڏينهن ٻاهر نڪرندا ها، چيٽي چنڊ رات وري صفا پڌر تي 15 ڏينهن اتي ڪٿا ٿيندي اور وري ڏياري ڏينهن سائين اندر ايندا اتي ورانڊي ۾ 15 ڏينهن رات جو اتي آسڻ ٿيندو، ڪتڪ پورنماسي جي گرو نانڪ جنم پورو ٿيندو انهي رات وري اندر ويهندا. مهيني جو اهو ته رهندو هو رن. شري رام. پر برسات اسان وٽ چئوماسو ڪونه هو، سانوڻي برسات هئي. پر جڏهن پئي تڏهن ڇپرو هوندو هو، انهي مان پاڻي ٽپندو هو. هيٺون فرش به ڪونه هو، ائين کڏا کڏا ٿي ويندا. تڏا پيسي وڃن کڻڻا پون، وري هتان ٿئي، ڪيترو بچاء ٿئي. اهو ڇپڙو ڊٿو ڪڏي ڇانوجا ۾ اهو ٺهيو. ڇپرو ٺهيو، ڏاڪڻ مٿي جيڪا ڪوٺي تي وڃڻ واري اهو ٽيون ڏاڪو ٿيو، اسان هندستان آياسين، نانو سائين وٺڻ آيا. شري رام. ضامن پيل هو، 96 روپيه ناني کان بابا جن ورتو، ٻيو جتوئين کان ڪجهه مال آيل هو جاين جو، اهي ڪاما پٽي وجهايا، ڪجهه اڳ ۾ پيل هو، جنهن جي مٿان ڇپر ٿيل هو ته اڳ ۾ به ڪجهه ڪاما پٽيون هيون نه، پر پڪو نه هيو، پوء پڪو ٿيو. شري رام. معنيٰ 42 کان وٺي بابا جن انهي ۾ ئي گذاريو. بس مان کي ٿورو مثال ياد اچي ويو. بستا ٽٽي جهومپڙي. بستا، اجا ٻين پاسن ڏي وڃو، اسان گهر ۾ ڏٺوسي. بستا ٽٽي جهومپڙي، چير سڀ ڇنا. ڪپڙا ڦاٽل. ڪيتري ڦاٽل پر ڦاٽل، چير سڀ ڇنا. جات نه پت نه آدرو، نه ڪائي وڏي ذات، نه ڪا وڏي عزت، نه ڪوئي ايڏو آدر. هي هن کي وٺي ڪر ڪي هاڻي ڇڙو هيڏي نه ڦريو، هاڻي وشيه بدليو. هي جرنل شبد آ هاڻي. جات نه پت نه آدرو، اديان ڀرمنا، بن ني ڀرمڻ. متر نه اٺ ڌن روپ، ڪڇ ساک نه سنا، نه ڪوئي متر، نه ڪوئي مائٽ، نه ڪوئي دوست نه يار. راجا سڳلي سرشٽ ڪا، هر نام من ڀنا. جي هري نام ۾ من ڀڄي ويو ته اهو سڳلي سرشٽي جو راجا آهي. راجا ڇا کي چڻيو ويٺو آهي؟ جنهن وٽ ڪائي ڪمي نه هجي. ڇا؟ سک ڀوڳ جي، دک ڀوڳ جي نه چئبي آهي. تون آهين دکي اڃا ڀوڳيندين ته ختم ٿيندين نه. سکن سان ڀوڳ لاڳو آهن نه. ان کي چئبو آهي سک ڀوڳ. دک ڀوڳ چئبو آهي؟ دک ته پرهيزگاري ٿيندي نه تڏهن دک ڇٽندو. ڪا شيء به ڏيندين کاء اڙي منهنجو دک ڇٽي ته کاوان نه. رام. معنيٰ سک جي ڀوڳڻ جي پوري سمپتي. ته هت تڏهن راجا جو شبد ڏنو، اهو راجا سڳلي سرشٽ ڪا هر نام من ڀنا. من نام ۾ ڀڄي پيو، ترپتي ترپتي، سنتشٽي سنتشٽي. رام. بس منهنجا پيارا. هر ڪا نام جپت هوء سکيا. هري جي نام جپڻ وارا سدائين سکي، سدائين سکي. بابا سائين ڏٺاسي، سدائين سکي. سري رام. ها مڻ ڪڻڪ اچي هلي وري ٻي اچي ائين ئي. لاک ڪروڙي بنڌ نه پرئي. سري رام. لکين ڪروڙين جتن ڪيا وڃن ترشنا کي بند ڏيڻ جا. هي ته بنڌن نالو آهي بانڌ جو. بنڌن، گڏيل اکر. ڪڏهن به پڙهڻ وارا الڳ نه پڙهن بنڌ نون، بنڌن، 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 ها جمن، الڳ الڳ اهڙا ٻاڻي مان سڀ اکر آهن جوڙ سان. بنڌن هت آهي بانڌ. هر ڪا نام جپت نستري. هري جي نام جپڻ سان ئي هن سنسار روپي مايا جي ساگر جي ترشنا مان اهو تري ويندو. لکن ڪروڙن جتنن سان اهو ٻانڌ اچي نه سگهندو، معنيٰ ترشنا رڪجي نه سگهندي سواء نام جي. سري رام. انڪ مايا رنگ تک نه ٻجهاوي، انڪ مايا رنگ. مايا جا رنگ ترشنا نه ٻجهائيندا، ترشنا. مايا جو ڦهلاء، مايا ڦهلاء کان سواء رهي نه سگهندي. وڌائيندا ويندا، وڌائيندا ويندا. اها دوکو ڏيندي ويندي. مايا جو نالو ئي دوکو آهي. توسان دوکو ڪندي ويندي، دوکو ڪندي ويندي. ويهان ته هي به ڪيان، هي به ڪيان، پوء جڏهن بل نڪرندا تنهن مهل واڻي جي خبر پئجي ويندي آهي. ڪيئن؟ جاء کي اڃا هيئن به ٺهرايان، اڃا هيئن به ٺهرايان، جنهن مهل پوء بل نڪرندا خبر پوندي ويندي. شري رام. هر ڪا نام جپت نستري، انڪ مايا رنگ تک نه ٻجهاوي، هر ڪا نام جپت آگهاوي. پيارو مڪيش لال جو پتا پوپٽ رام مان کي ٻڌائي پيو، اسان جي درٻار صاحب جي جاٿون بزار ڏانهن اچو شروع ٿئي، اتي هڪ ڪنڊ هئي، پوء اتي گند سڏبو هو. اها هئي درٻار صاحب جي. چيائين سائين بابا کي چيوسي بابا هتو ٿورو ٻنو ڏيوائي ڇڏيون، ائين گند ۾ آ نه ته قبضو ٿيندو. نه نه ٺيڪ آ بس. سائين بابا ٻه ٽي ڀيرا چيوسي بابا اتان پوء ڪنهن وقت اسان پاڻ ٻنو ڏيوايوسي، اندرون کولايوسي اهو پر سائين بابا. پويون هڪڙو ٽڪر هيو بابا هي چين نه بس کوڙ آ بس بس کوڙ آ. سري رام بس آشا اڇا ئي نه ڪانهي ترشنا ئي ڪانهي. سهج سهج جيڪي آيو پنهنجي طرفان. ڪيتري قدر جو هت جنهن ننگر ۾ آيا هي پاڻي پٿر جي پوڄا آهي ڀارت ۾. تيرٿ پاڻي، مندر پٿر. پوء جهڙي معاشري ۾ رهو اثر اهو ٿيندو نه. سري رام سنڌ ۾ فقيرن جو اثر هو درگاهن تي. بس. سائين هي نندي آهي هتي اشنان تي سدائين هلو پنهنجي ليکي نه چوڻو چاهي گنگا ئي هجي. هلو سائين آيا اشنان ڪيون نند جي ڪنٺين تي مندر آهن ته جيڪو انهي ڪنٺي تي ئي آهي سائين هي مندر ها بابا مندر انجلي ٻانڀڻ ڏني تلسي پتو ڏني تلڪ ڏني بس مٿي چڙهيا سيڙهي کان ته ضرور ناهي ته انهي ڪنٺي تي ئي سٺا مندر هجن انهي تيرٿ تي ڪيترا مندر آهن اڳي پوء سڀ هيئن سائين هي مندر هت سٺو آهي اتي گڏ ئي تيرٿ تي ئي ته ڇا چوندا بس ابا کوڙ آ ڇا چون بس ابا کوڙ آ هلو آيا جاء تي سڀاڻي جو ڪوئي مندر ڪاٿي نئون ٺهيل آ ڪيئن سٺو ڪوئي مندر آهي شهر ۾ سائين هي هڪڙو مندر آهي سٺو اتي ڇا چوندا ها سڄو ويدوڪت واڻي آ مان سڀ پوائنٽ لکيا اٿم بابا جا هن جو قيمتي وچن هو سڀ چيو بابا سڀ ڏٺو پيو آ ڇا چون اري بس جن اندر ڏسڻ شروع ڪيو آ نه اهو ٻاهرون پنهنجو پاڻ بند ٿيندو ويندو. سري رام. ساڌ سنگ سرب ٿان گم. ساڌو جو سنگ ملي ويو، ڄڻ سڀئي ٿان گهمجي ويا. بس رام. ڦر بهوڙ نه چليا. ڦر بس ڪاڏي هلان. ڪت جائيي ري گهر لاڳو رنگ، ميرا چت نه چلي من ڀيو پنگ. مان ٽيڀ رپي پيا، پر انهن بدمعاشن وانگي نه، جيڪي چون، پرڀو هت ئي آهي. ڪيئن؟ پرڀو جڏهن سرو وياپڪ آ ته مندر ڏي ڇا هلڻو آ؟ انهن ڪتن جي لاء اهو لفظ آهي، توکي هوٽلن ۾ وڃڻ جي لاء ٽائيم آهي، ڪلبن ۾ آهي، باقي مندرن جي لاء ترسڪار آ. اهڙو سڌو ڪجيس. سرو ٿان گم، بس ڪاڏي وڃڻ ئي ختم. نه سمجهيو؟ اهو لفظ ڌيان ۾ هجي. جيڪو ڀڳوان جو مندر آ، درگاهه آهي، ٻه هٿ جوڙ مٿو ٽيڪ، ترسڪار ڇو آ؟ وڃڻ ته سڀ پاسي پنڌ نه. هيڏي وڃڻو آ ته هيڏي نه وڃڻو آ. اوهيلنا ڇو؟ جاٿي تون وڃين، آدر سڀني جي لاء هجي. جنهن ٻيڙي ۾ چڙهيل آن، پار توکي اها ڪندي، پر ٻين ٻيڙين جي لاء به ترسڪار نه هجن. سڀ تاڻ لاء بيٺيون آهن، جيڪي ان ۾ پاتڻي ويٺا آهن، سڀ تاڻ وارا ويٺا آهن. شري رام. ساوڌان، ساوڌان، پاپ نه ڪيو، پاپ نه ڪيو، پڃ جي بجاء پاپ وڌي ٿو وڃي. انڪ مائي رنگ تکن ٻجهاوي، هر ڪا نام جپت آگهاوي. ڍائجي ويا، ڍائجي ويا، ڍائجي ويا، ٻولڻ ئي نه رهيو، ڪهڙو ٻولڻ؟ بس سروپ مان ورتي ٽٽي ئي نٿي. جنهن مارڳ اهو جات اڪيلا، جنهن رستي ڏي وڃڻو هن کي اڪيلو ئي پوندو. آيا اڪيلا اڪيلا چلايا، چلتي وقت ڪوئي ڪام نه آيا. ليکا منگيجي ڪيا ديجي جواب، توبه پڪاري تون پائين عذاب. اوهو. لعنت هي تنهن ڪون و تيڏي ڪمائي، دغي بازي ڪر ڪي دنيا لوٽ کائي. پيئين پيالي اور کائين ڪباب، ديکو ري لوڪو جو هوتي خراب. دنيا ڪا ديوانا ڪهي ملڪ ميرا، آئي موت سر پر نه تيرا نه ميرا. ديک ڪيتي گئين ديک باجي بجاء، وهي ايڪ رهسين جو ساچا خدا. منهنجا پيارا، نه ويڪتي وستو ڪنهن سان گڏ آيو آهي، نه ويڪتي وستو ڪنهن سان گڏ هلندو. آسڪتي ڇا ۾، موهه ڇا ۾، لوڀ ڇا جي لاء؟ پيارا ته صاحب چون ٿا، جنهن مارڳ اهو جات اڪيلا، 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 چئين ٽي ساٿ رهن ٿا جيو کي. ڌن جو ساٿ تيستائين جيستائين پنڊي ۾ پران آهن. ڪپڙا پيا ٿي، دوا درمل ٿي، ڪجهه کاڌو پيتو اٿي، جهڙي به حالت ۾ آ، رام! پراڻ ڇٽجي ويا، ڌن جو ساٿ ڇٽجي ويو. باقي پروار جو جيستائين ڪاٺين تائين چاڙهيو اٿئون، يا پوريو اٿئون يا ٻوڙڻ هلندا. رام! باقي ڪرم تنهنجا بچندا بابا، جيڪي تون ڪري ويو آن، بس هو يش اپيش رهجي ويندو. يش اپيش رهي گيو، رهي نه ڪي ڪئي راني. ڪهڙي ڀاونا سان ڪنهن ڪهڙو ڪرم ڪيو، اهو ڦل اوڏهين ملندو. سنسار ۾ ڪرم جو يش اپيش هلندو. جنهن مارڳ هي جات اڪيلا، تهه هر نام سنگ هوت سهيلا. انهي لاء ٽائيم ڪونهي. رام، من نٿو لڳي نام ۾. جملا ٻئي اهي آهن. ڀلو ٿيندو. جڏهن ڌرم راء پڇندو هو تڏهن اتي ائين چئجانء ٽائيم نه مليو هو. سنت جڳائن ٿا، جڳائن ٿا، جڳائن ٿا. ته هر نام سنگ هوت سهيلا، اتي نام ئي تنهنجي سهيلي ڪندو. جاتي تنهنجو ڪوئي سهائڪار نه ٿيندو. نام رکيڪ آ. ايسا نام من سدا ڌيائيي. مان کي ڪٿا ياد اچي وئي دروپدي جي. دروپدي ڪنهن چئي ويٺي ڀڳوان شري ڪرشن کي تون منهنجي شري رام وقت جي رکشا نه ڪئي. چي مين رڇا نه ڪئي. رام. چي مان يا ته جڏهن دشاسن منهنجي وارن کان پڪڙيو تڏهن کان ڪندي آهيان. اور ساڙهي جو ٿيو. چيس تو مان تنهنجون بنديون پيو جاچان ته تو ئي ڪجهه ڪيو آهي؟ جيڪو ياد ڪري مان پهچان. ڪجهه ڪيو تنهنجو. وارن جو اتي عزت جو سال هو. هتي هتي هي ڪپڙو نگن پيو ٿئي. رام. پوء ڏٺم ته تنهنجو ڪجهه ڏنل هو. ڪنهن رشي سنان پئي ڪيو، لنگوٽي پيل هيس، اها ئي اتي ڌوئي ڪرڪي، پر ڌوئيندي ئي هٿن مان ٿڙي وئي. ٿڙي وئي ته ڪيئن ٻاهر نڪري ته رش پتني ڪائي اتي نندي تي آئي، ان کي چيائين، مان کي. ڪجهه ٽڪر ڏي ته مان انگ ڍڪي ٻاهر اچان. هن ساڙهي مان ٽڪر ڦاڙي ڪرڪي هن کي سٽيو پر لڙهي ويو، هن جي هٿ نه پهتو. ٻاهر تيستائين ڪيئن نڪري جيستائين انگ. ٻيو ٽڪر سٽيائين ڪنهن به همت سان پر اهو به پاڻي ۾ ٿڙي ويو. نيٺ ٽيون هن کي هٿ ۾ آيو. انگ ڍڪي ٻاهر نڪتو. چيائينس تو وقت تي مان کي ڍڪيو آ، ايشور توکي وقت تي. سينسر چير پائيندو مطلب ڍڪيندو. مان اهو ڏٺم بس تنهنجي رکيا ڪيم. تنهن لاء بابا بابا ڏنو ٻنو آ بابا ڏنو ٻنو آ پروپڪار پروپڪار پروپڪار. دکي ڏسي ڪرڪي اسان ڇڏي ڏيون پنهنجو ڪرم تس پيو ڀوڳي نه تو وٽ آيو آ. تنهنجي دک کي ڏسي ڪرڪي تون احساس ڪر، تون دکين جي شيوا ڪر. رام جيڪي پڄي سگهي. پڃ دان ڪا ڪري شرير گرو نانڪ صاحب گرهستي جي لاء سڄڻ پڇيو گرهستي چين پڃ دان ڪا ڪري شرير سو گرهي گنگا ڪا نير. تون نام جپين ته تو ۾ پرمارٿ نه اچي، تو ۾ پرسارٿ پرگٽ نه ٿئي، ان لاء ديهه ڌاري آيا سچا سائين امر شهيد سائين بابا. بابا هرداس رام شري رام سدائين ساهي ٿيندا، انهن جا اصول کڻنداسين جيڪي رهڻيون ڪرڻيون ڪري ويا آهن جنهن در تي آيا آهيون. ايسا نام من سدا ڌيائيي، اهڙي نام کي سدائين ڌيايون، نانڪ گرمک پرم گت پائيي، پرم گت چئبو آهي سروچم پد، اتم پد ۽ آخري شبد چئجي جيڪا ڀارت سنسڪرت سان واسطو آهي مڪتي. ڇا؟ نام، مڪتي، واسنا بنڌ، واسنا کي مڪت، واسنا کي کي ڪرڻ وارو انڌارو آ، نام. شري رام، سک مني سک، سک امرت پرڀو نام، اهڙو سک مني جو گيان اسان جي هردي ۾ اچي ته ڀڳت جنان ڪي من وسرام، ڀڳت جن کي وسرام پائيندا. شري رام جئي شري رام جئي رام جئي جئي رام شري رام شري رام جئي رام جئي جئي رام شري رام جئي شري رام جئي رام جئي جئي رام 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 شري رام جئي رام جئي جئي. بول گرو نانڪ ديو ڪي. سخي بابا سدارام سرب سنتن مهاتما سرب سنتن ڪون پهرين آيو لال ڪيو جهولي ساڌو.